مٿي کي ڦيري، مٿي کي ڦيري، هو مٿي کي ڦيري، مٿي کي ڦيري. مٿي کي ڦيري، مٿي کي ڦيري، هو مٿي کي ڦيري، مٿي کي ڦيري. اڙي هن کي ڇا ڪريان، کلائي کلائي کيرو ڪري آندس باقاعدي. هينئر سوٽ خيروء کي ٻڌائڻو پوندو. کيرل او کيرل وائي او کيرل وائي تواري سوٽ کي تواري سوٽ کي هن لڌيار پٽن کلائي کيرو ڪري ڇڏيو آ. ها کيرو ڪري ڇڏيو اٿن. ها او هت پيو ٿي زمين وٽ. اڙي هل. اوئي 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 پيو ٿي. ابو ابو. سوٽ سوٽ صفا کيرو ڪري آ جا سوٽ. سوٽ. ها ها بڙا. ظالم ماري آ هن ڏو توکي. اولا ڪاٿي هزارو بڙا مون سان ظلم ڪري يار وڏو. ويڪو به وڃائي پيو وڃي ٻڪري وٺڻ ڀڄي ويو به انهي هنڌ مان ڇڏي يار ائين ته نه ڪرين. بو هاڻي ته مون سان الائي ڪهڙو تون مون کي هجين ها قطعي نه جي نه اڏي مار ڏاڍو مون سان شر ڪيو اٿن کل. تون ڀڄي ويو هنڌ مان سٺو نه ڪيو تنهنجو به ڪم پوندو ٻڪري ٽڪري جو. هيڏي اهي واپاري يار سوٽ به جو آهي ٻنهي جا صفا ڏاڍي گهڻي چريو هي اهڙي ٿڌ ۾ گارو ڪير ٺاهيندو ڀيڻا. اڙي گارو نه واپاري يار سوٽ خيرل بيٺو آ خيرل. اڇا خيرل. جنهن پنهنجي بابي کي خراب ڪري ڇڏيو آهي. جو هڻي مٿو ئي ڦيري ڇڏيو اٿن. بابا هن جو هڻي مار ڏئي ڏئي هن جو مغز ڦري ويو آ. مٿي جي چڪري لوز ٿي وئي اٿس. هلي هاڻي. اڙي بيهه اڙي خيرل بيهه. واهه جو هٿ آهي. مٿي کي ڦيري، مٿي کي ڦيري، هو مٿي کي ڦيري، مٿي کي ڦيري. مٿي کي ڦيري، مٿي کي ڦيري، هو مٿي کي ڦيري، مٿي کي ڦيري. اسان کي بابي جي چڪري ٺپ ڪري ڏي هلي آ. اڙي چڪري نه بابا دماغ اڙي بابا لوس ٿي ويو سڄو بابو ئي اسان کي. اسان جي پيء کي ٿيو. اڙي بابا هل اسان جي بابي ڇڏيو يار اڙي بابا ڏس ته ڪهڙي بيماري لڳي اٿس. حالت ڏس اسان جي بابي جي هيڏن هي منڍي جهلجي به نٿي هيڏن. ڪهڙي بيماري اٿس بابا. ڏسي ته ٿورو ٺيڪ ڪري ڏي. اڙي بابا ڪنڌ ٿو ڀڃيس جا. اڙي بابا ٺيڪ ڪري ڏي. ڪري ڏي اسان کي. اهو ٺيڪ ٿو ڪريس يا ڪنڌ ٿو ڀڃيس. سڌو ڪريس بابا الائي ڪهڙي بيماري اٿس اسان ته تنگ پئجي ويا آهيون. بابا سڌو ڪريس. سڌو ڪريس نه ته ڪنڌيء ۾ ٻڌيس ڪجهه ته ڪريس. بابو ٺاهي ڏي ڙي اسان کي. جهڳڙي ته نه ٿيندس. اڙي بابو نه گابو ٺاهي نه بابو ٺاهي ڏي. اڙي ها اهو ئي ته چوان ٿو ني تون ٿو چئين ته گابو ٺاهي ڏي. ابا اهو ماريس ٿو ڇا ٿو ڪريس. اڙي يار مون ته گهڻئي وس ڪيا هاڻي ته مان بس صفا بيزار ٿي ويو آهيان توهان ڪو ڏنڊو کڻجو. نه بابا مان ڏبومانس ڪونه مان هن کي ٺاهيندس. اسان کي اسان جو پيء سيٽ ڪري ڏي ڙي سيٽ. اچي اچي مستري ته ڪونهي جو ڏنڊا ٿو گهرائين ٻچا. ابو ٺيڪ ٿي ويو آهي اسان جو بابو ختم ڪري ڇڏي. اڙي بابا ها. اڙي وٺيس ٻوڙا هن کي، وٺيس هن کي. ڪري حال حوالي ڇا ٿيو ڪيئن تو سان ڪجهه اثر نه ڪن. اوڪي مار ڏني ڏن جا. هل ابو ادا نڀاڳن صفا روح ته ڪٽيو الله جي قسم. سٽ ڀلي ڪرين پاڻ مان ته چوان ٿو بدلو وٺون. ماري ڇڏيو. ڌڪ اهڙا هنن اسان کي هٿ کڻي دلي نه ٿي. پاڻ به لڳي ٿو بدلو وٺون. تون دليري ڪر اڙي اڙي هوشياري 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 مٿي پاڻ بدلو وٺون. نه دائي نه انهن سان ڪير وڙهندو. مان ويٺو هڪ ته هيٺ هڪ ٻوڙو. هيڪي کي وٺي هلنداسين ڏٽا سٽا ڏئي اڳيون هالي انهن ٻنهين کي گهرائينداسين. اها ڳالهه ڀلي ٿو ڪرين. ڏاڍي ٺاهوڪي ڇو سان مار ڏينداسين. استعمال ۾ بيگي کي ڪجي. بيگي کي ڪجي. اڳ ۾ ٻوڙي کي بيگي کي ڏٽا ڏيون، ٻوڙي کي وٺي ڏيو، پوء اهو پويون جيڪو ڪڍ اٿس اهو ويندو. واهه جو ڳالهه ڪئي تاڙو بنا. انهي کي ڏاڍو حال احوال ڪري چونداسين. ڪنداسين ڪجهه نه ڪجهه هيئن ته ڪونه ٿيندو. اڙي ڪهڙي ويئي پاڻ ۾ کچڙي ٿا پچايو. کچڙي پڪي ٿي صفا توکي وڻندي جني چي. ويهه ها ويهه ويهه. ويهه خيال سان. ادا اهو اسان جو ٿو ڪرائي ٺاهه. ابا ابا ڳجهي اڙي ڳالهه ٻڌ انهن ڪئي آ اسان سان جٺ ڏاڍي گهرائي پيرون مون کي گهرائي. کلئي ٿو هي دل ۾ کلئي. هي ته هي ڀڄي تون ٿو چئين هن کي سڏ ڪرڻ ويو آ وري هن کي سڏ ڪري معنيٰ هن کي تو مارايو آ يا سٺو نه ڪيو آ بيگا تو گهڻي جٺ ڪئي آ مان تائين چڱائي ڪئي مان ڇو مارايم چڱائي ڪئي the ته پر هاڻي ڳالهه ٻڌ هن کي گهرائي چري جي ٻوڙي کي گهرائي. هلو ٺيڪ آ اسان جو ڪم آ. سڀاڻي گاهه جيڏي مهل نڪرندا آهن ٻاهر گهرائي ائين سٽيندا جي ساريون سٽ. هلو ٺيڪ آ ٺيڪ آ تهان صحيح آ نه بس ٺيڪ آ آواز هلي آ. مٿي کي ڦيري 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 مٿي کي.